مشاتي دم قبل جيت لواتي ساعات قزية أو كل معي نضي شتية بالزنق بريضي الكل درارو الكور خلي دم قبل جيت لقرني. ሻሎም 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 አብረ ሕቁን ቅርባን ኮንኩም መደባት ትካተሉ ዘለኹም ዝኸበርኩምን ዝኸበርክትን ሎሚ ድማ ክልተ ፍቁራት ሒዘልኩም መፅለኹ እዚ ናይ ፍቁራት ዝቕርቡ ግን ሚእቲ ሚእታዊት ንዕኡም ንቶም ፍቁራት እቲ ዝገብርዎ ዘለዎ መደብ የኣምኖም ማለት ኣይኮነን። ምክንያቱ ኣብ ኢትዮጵያ ዝገበሩ ገይሮም ድሕርኡ ፕራንኪ እዩ እዮም ዝብሉካ ሓንሳብ ሓንሳብ ሲ ዘለኹምዚ ብመገዲ ንሓለፍካስ ሓደ ሰብ መፅኡ ፀፊዑ ገድፍካ ሞ ሂታ ተመልካየስ ፕራንክ ይብለካ ኢሎምኹም ሕጂት ፕራንክ እዩ ስለዘብዙሕ ማለት እየ ግን ኣነ እቲ ዘለኹም ዘለዎ ምሽናዓኹም ይቕርበልኩም ሽዕስኹም እቲ ክትኣምንዎ ትኽእሉ ተኣምንዎ እቲ ዘይተኣምንዎ ትገድፍዎ እቲ ክትመሃርሉ ዝኽእል ትመሃርሉ እቲ ክትስሕቕሉ ትኽእሉ ትስሕቕሉ እቲ ክትዘናግዕሉ ትኽእሉ ትዘናግዕሉ ካብዚ ኩሉ ወደ ሓንቲ ተዘይረኺብኩምሉ ከዓ ድሓ ላይክ ሂብኩም መኺዱ ፅባሕ ከዓ ንዕኹም ዝዕግብ መደብ ንቐርብ ማለት እዩ። እዞም ክልተ ትሪእዎም ዘለኹም ብመጀመርያ በታ ቅዳመይቲ ቪድዮ ክጅምር እዩ ትፈርያሉሽኒ እስካሁን ሴክስ አርጋችሁ ታውቃላችሁ? ክሳብ ሕጂ ፀታው ርክብ ጌርኩም ትፈልጡዶ ኣይትፈልጡን ዝብል ሕቶ ከምቶም ንኩሎም ፍቁራት ዝመፆም ብቐዳማይ ቅድሚ ወርሒ ክልተ ወርሒ ሕቶ መፂኦም ነዞም ፍቁራት ማለት እዩ። ምን ኣሰበሽ ን ጥያቄ ይጠይቅማንጠየቀእስካሁን ሴክስ አርጋችሁ ታውቃላችሁ? ሴክስ አርገን እስካሁን ክሳብ ሕጂ ፀታ ወርክብ ፈፂምና ንፈልጢና እቶም ዝሓተትኩምና ግን እንታይ ሓሲብኩምኹም ከም ዝሓተትኩምና ትንመልስላቸው ኣብራርት ትንመልስላቸው እኛም በጣም ብዙ የያዘ ነገሮች አለ። እንደሌሎች ካፕሎች አለን ታውቃላችሁ። የሃይማኖት ጉዳይ፣ የቤተሰብ ጉዳይ በጣም ብዙ ነገር ይዞናል። ቢያንስ የቤተሰብን ጉዳይ ለጊዜው እንትን ብንለው እንኳን ዋናው ጉዳይ የሃይማኖት ጉዳይ ይዞናል። ስለዚህ በእሱ ጉዳይ ያን ነገር አስበን መቋጫው ላይ ወይ መፍትሄው ላይ ሳንደርስ አንሞክርም አናደርግም ማለት ነው። እንታይ ብሎ መሲልኩ ምናሲ ከም ካልኦት ፍቁራት ኣይኮናን ብዙሕ ፀገም ፍልልያ ኣለና ኣብ መንጎና ካልኦት ረፍሲ ናይ ሃይማኖት ፍልልያ ኣለና። ንሳ ክርስትያን እያ እሱ ከዓ ሙስሊም እዩ። ስለዚ ናይ ሃይማኖት ጉዳይ ናይ ቤተሰብ ጉዳይ ብዙሕ ሽግር ስለ ዘለና ሲ ክሳብ ሕጂ ፀታዊ ርክብ ሲ ኣይፈፅምናን ኩሉ ነገር ምስ ተወድአ ግን ክንፍፅም ኢና እዮም ዝብሉ ዘለው። ስለዚህ ተመልሶልሻል ግን ምን አስበሽ ነው? ምንድነው ችግርሽ? ከኛ ጋር ያለሽ ችግር ምንድን ነው? መንግስት ይፈተዋል ይጠየቃል። አዎ ስለዚህ ይባላል አይባልም? የባለጌ ወሬ ነው። ባለጌ ከምዚ ትሪእዎ ዘለኹም ስእል እንዲ በሽቀጥቀጥቀጥ እንዲ ዘብላ በሽቀጥቀጥ እዩ ዘብላ ገለ እንታይ ሓሲብኩም ኹም ከምዚ ተሓቱና ስለምንታይ ከምዚ ኢልኩም ተሓቱና እንታይ ገለ እዮም ዝብሉ ዘለዉ ኣነ ብጣዕሚ እኳ እየ ብሕጥር ዝበለሲ ከምዚ ኢልኩም ተሓትና ሰባት እንታይ እዩ ሽጉርኩም እየ ዝብሉ ዘለዉ። ሽግርና ዶ ፅቡቅ ቅድሚ ወርሕን ክልተ ሰሙንን ገለ ኸውን ናይ 3,000,000 ብር መኪና ጊፍቲ ልህይዋ ምናልባት ዝሕጆ ሓሰት ክኾኑ ይኽእል እዩ ማለት ቶም ትካል ናይቲ መኪና ከምዚ ኢልካ ነፍቃድካ ከምዝሃብካ ይኮንካ ስራሓልና ቪድዮ ኣድቨርታይዝ ግበረልና ኢሎም ምኾኑ ይኽእሉ እዮም ክብራት ኣሕዋት ግን ዓይ ድገረመን ነገር ሲ እንተደኣ ብሓቂ ናይ 3,000,000 ዝኣክል ሂብዋ እትኮይኑስ ወላ ሓንቲ ኣይፍፅሙን እዮም ኣብ ዝኾነ ቦታ እየን ከዓ ዝገሹ ብዙሕ ዘብልዓ ዝኽድና ዘስትያ ምስኡ ትቕኒ ዳርጋ ብሓንሳብ ይቕመጡ ናይ ሃይማኖት ፍሉይ ኣለዎም ሽግር ኣለዎም ፀገም ኣለዎም። እዚ ኩሉ ሽግር ከለዎምስ ናይ 3,000,000 መኪና ዘውህብሲ እንታይ ኣለዎ? ሓሶት ይግበረልና መቸም ካብ ጅቡኡ እንዲ እንተሃባ ግን ከምዚ ክንሰምዕ ከለና ሓሶት ይግበረልና። ብዝኾነ ናብቲ ቪድዮ ዘስርሓኒ ጉዳይ ክመፅእ እዚ ኩሉ ኣሕሊፎም ፅቡቅ ነገር ኣሕልፉ ነይሮም ቅድሚ ሰሙን ወዲ ምፅ ኢሉ እዚ ኩሉ ምስኣ ዘሕለፍናዮ ፕራንክ ነይሩ ሓሶት ነይሩ ወላ ሓንቲ ኣይንፍፅምን ነርና በቃ ጃስት ፍሬንድስና ነርና ንዩቱብ ኢልና ኢና ገለገለ ኢሉ ዛርብ ማለት እዩ። ጓል ከዓ ሓሪቃ ቪድዮ ሰሪሓ ብዛዕባኡ መብሪ ይባላ ካብ ናቱ ድምፂ ሲ ናታ ድምፂ ጥዕሞ እቲ ናታ ድምፂ ነተርጉሞ ብሓንሳብ ኮይና እንታይ ኢና ትማለ ቪድዮ ዘርጊሓ ማለት እዩ። ሰላም ሰላም ተከታተልተይ ቁሩብ ጠፊአኩም ነረ ተመሊሰ ኣለኹ ብናታ ዩቱብ እያ ትዛርብ ዘለ ከዓ ሎማ ዓንቲ ብዛዕባ ብዙሕ ነገር ክነብሩ ኢና ክንዛረብ ኢና ምሳይል ምስ ኣፍቃሪ ቶፊቅ ዘሎ ጉዳይ ናይ ቶፊቅ ሪኢኹሞ ኢኹም ኣብቲ ናቱ ፕራንክ ኢሉ ዘርጊሕዎ ነቲ ፍቅርና
بغمي تلالينا عويت ليلنا بمسمي داخل مستلالنا قلس كلها كم توطوهم نجيرنا كم نفلتينا عبران الله نلور نبري ونسات عبران نلور بحساب نبر نيرنا تنشو راسوش عبران نلور نبري ورواهر بحساب نحدر نيرنا عيفوس من نيرنا سنيد عبران نبر نيدو تاك ألاتشو عبوزك مغيد نيرنا فلتوهم برانك نو تاوالا مالسنا نزغلوس برانك يلو سلازي لنقراجو تحق آلف مغركم بانينا بتوفيك ريليشنشيب مال بتان بزون تنو تشالو فزانو تشالو بتان بحيوانو أم بمونغوين أم مونغوون بزيح فاتن اللو نحيوانو تشقر اللو تقام اللو نقول نقر نحسقر ناقن سلست عمد بحنساب حليفنا يوم سلست عمد بحنساب حليفهم مدرسة قالنا يهيمانو تقول دايوة تعمل دايوة تعمل سريسة قدام نهيمانو تقول دايوة سريسة دينيرو هنا جا برانك نبرا لا تشوش اسم برانك زبالوكم حاستي برانك نبرا نحكيو توفيق فقرين نينيرو فقرين نينيرو افكروا اللو تعمي دفكرو حدو نفكرو ايو قم من دنو قمتا ايو مغلايت ان شاء الله يسمع مغلايت مش تفتر اما نقول عليهم سمع تفتر لهم بقلب قلنا نقرأ بزوج زيادة إنه مثلاً كجمرنا نتشقق نباعس قلنا بزوج نيرنا ونيرم تتسحق وفقرة قلنا دبارة وحصلتي نيرم لكن هي مثلاً نتشقق يا بزاي سفاهي إنها تزار بتقول لا استعد حسب نزوله تامي كنا أبي لا تامي كنا نحس سمين عندها بعض ميل ساتل ده تخون سوق يحسب نزوله من ما رجعت أوكي ولا حد من قبرك قلنا من في الله وسينا قلب غلاها برانكي كون مساعد تلفون يرو ها حجي انا فوتو ايه السو قلنا اي فلت نفكرنا اي فكرنا تشام اندلاتشو على كم تهان دولو كم اي فلتني برانك نو ميلو فيديو لاي مويتا تشوال تا برانك يا دقاق مازلا برانك يا دولو كم سحاسي برانك يكونن نقا كوش مدام وچاكا چاك نتالا منام نبر بزح باس نيرنا اي بزح تقب نيرنا اي قلن برانك يكونن حاك انيا هو تان علف نيرنا ميست الله كزي يسالف نبر وطام نابقا ان اللي عيالي شنو فلا لي ني حرا لي وسن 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 يقول له غنزه بخسيرو زان دو سن برانك نو بل مين ايديا متا مزاي مستفلا لي شعو ام بلا من اس برانك يدكم بتعم حريقه نيره بتعم كبار كزي نبر يسالف بينا كبير كزي احلي فيها برانك نو وا عندي نو سكي برانك نو يبالو كميلو برانك خونز بلا اليوم ما يتشلالاتش تبيدا سلمشكم رأيو برانك مسل دي حاسة تمسل دي عبرنا نوالب بحانسا بنبن يانا تغيري بزف فيديو اللو حاك إنيا فقرم خم نبرنا زر رقاقت انا دمو سامون نيتي بلي بتام بزو فيديو يا يونو عندك ودنها تشنو سلينيا ميورو يا مارينا نيتو فكنا غر برانك نبرا كادمي السنوك ادمو راسو تنبرا قال إذا بعد كأسي نفلت نا برانكي نيرو نا بحق إنا فقرا تايكون قليلوس زارو من يرون بأنا ياك برانك داروني ياك بينا بتو ملك عد راح يزا تريفا واي يلون قرينات بس نسرع منك وقل عليكم لمن رزي على بتو نمون تايكم زبالس عني فلتني تفلعي الناس ديبل تاي برانك إني يردبل زغلو مسان يرد لا ولا حانت قاد حانت تايمو بريع خساتي خوك وغي بريع خساتي خوك مكينا جيب ستو هيبكي دايمو تاكم هلوزي تفلعي لهم كام ያም ደግሞ ነበረች ዋልና የኔ ሚስት ነበረች ምናምን ብሎ የሆነ ቪዲዮ ነገር እንትን ብሎ ነበር ለቆ ነበር እሱ ቪዲዮ ላይ ኢትስ ጀስት የዩቲዩብ ቪዲዮ ነው የሰራ ነው ፕራንክ የፕራንክ ቪዲዮ ነው የሰራ ነው እንጂ ምንም በሌላ በሱ መካከል ያለ ነገር የለም ቶፊቅም ያውቃል ይህን ነገር ብቻ ላቅም በጣም ብዙ ሁኔታዎች አይፈል በቃ ሀሪቅ ማለቴስ ንምንታይ ፕራንክ ዜርካ ዜርካስ ንምንታይ ፕራንክ ብል ዝቁሉ ምሳይ ሐሊፉ ሲ ንምንታይ ኮሚ ብዳ ብዙላ واي حزينه بقى تسمعوا لو انا غندي اعتنس لحواتي غندي اقول لكم انتي مغني بلنا زربا خي بزح لكم حوات كم بيات مثل انتي مغني بلنا انا حاكم ليش نيش تايم مقبلي يوم صوم على لكم سبعات زربو قال بقال يكم على لكم انتي مغني بلنا برا دعوات فلا لي له باسل له جنه تمرت انت اللي غابزي تمهر له
تزناقلكم تكونكم تزناقلو نناقل تسرحنا زولو نابخم اركد مباليو نابخم اركد مباليو فلتي مكتالكم فلتي تبون ريتو حنا صقا بلبي ادمسكنكم بغال تحسو خصام نرخبكا سلام مشيت يقبرلنا انسي هنارا انسي مشاتي تم قبر قيدي تلواتي ساعات قليا او كل معي نضي شيتي هيا بالزنق الوريضي اركو الادرارو الكوري خلي انت ام قبر ايد القرني انسي هنارا انسي مشاتي تم قبر ساعات قليلة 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 ساعات قليلة